غوثپور ڀرسان غوثپور پوليس جي دعويٰ موجب شهر لڳ مين انڊس هاء وي تي پوليس پاران چيڪنگ دوران هڪ مبينا ڏوهاري ثناء الله جکراڻي کي 2 ڪلو چرس رکڻ جي الزام هيٺ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. گرفتار جوابدار مٿان سرڪار جي فرياد تي غوثپور ٿاڻي تي ڪيس پڻ داخل ڪيو ويو آهي. ان بابت S H O Ghauspur Ghulam Sarwar Gondal media کي ٻڌايو ته شهر ۾ مختلف ڪيسن ۾ گهربل روپوش جوابدارن جي گرفتاري لا شهر ڀرسان انڊس هاء وي تي چيڪنگ دوران جوابدار کي چرس رکڻ جي الزام هيٺ گرفتار ڪري ان مٿان سرڪار جي فرياد تي ڪيس داخل ڪيو ويو آهي. ڪاغذي ڪارروائي مڪمل ٿيڻ بعد جوابدار کي عدالت ۾ پيش ڪيو ويندو. هر وقت هر خبر کان آگاهه رهڻ لا ڏسندا رهو جي ٽي اين نيوز.